باب ستراكدابير اتي كلاسيكال قلوب نقبرنا مزمور مو ونقل اسمها نبرينا بار نايس غانا خنساسي بزح غزي دوسدنا سبات عين الساعه لينا اذا دما اتي ناي عالم شنكولل ابسغانا سلازلو كل غزي ان انا نخين نبق على እግዚአብሔር نخين سمع سلا بزح غزي انكفاز زغبرنا نايس غانا يكون ناي فتنه نحن خانا زنجر ذي كنركب كلنا عدد بتاعنا خنتقوم له كلنا نايس غانا نجر او نزيفنا نجزي وقديفنا انت نقبر مالتي ناب كسينا نخير مالتي ناب مزمور ناب الاملاحنا ناب اتي زربحنا نجر نخير مالتي مرزم وقت جمرينا وانجيل ماتيوس كاب مجمرتا كن جمرينا كساب حدا ساعات زخون ثم كنا نببينا مالتي سلذي تنيلو تسمع لذني كهبنا اذابر الله قدس قديقون زنب لسان كبناو إذا الله قدس صادقون مجمرة قدم بابنا وانجيل ماتيوس مأتوي زبلالو نتو مأتوي كنن بوينا متان كبرهنا وانجيل ماتيوس زحفو ناي قويتانا يسوس كريستوس قدس وانجيل مأتوي وانجيل ماتيوس يسوس اتي خمس تصفاد تقبرلو مدحاني مخانون اتي ابولي كدان املاح نهزبو زهبو نايقال تسفا زفتنبو مخانون زنقر بالسرات زحازيو إذا بالسرات ازي نتوم إيسوس اب مأكلهم زتولدن زعبين هزب ايهود تراي زيكونا نمولو عالمون ايو وانجيل ماتيوس بتنقع ايات زتعفى ايو بلدات إيسوس جميرو انقوتون فتنقون يقلت اسعبو خاا اب قليلا كمهر كم تجمرن تمرتو سبكتون حمامون بمحواي زغبرو اغلغلوتون يزنتو بدحرزي اتي وانجيل إيسوس كاب غليلا نبي يرسالم زغبرو غعزو ابتي موداتا ادميو زلو سمون تتفصمه كونتاتن بزرزر يبره ازي إيسوس حدي እግዚአብሔር ንምትርጋም ስልጣን ዘለዎ بزعبا منقست أملاك زمهر عبي ممهر مخانو يقلص مبزحتيو تمهرتو بزنب صعبو حمشتا استنقرات زترنا فايو حاده بزعبا اتم منقست سماي زورسو طبايومن قبرومن مسلومن نايم ودا تعدلومن زنقر عب دبر زيتي زتوهبه تمهرتي معرف حمشتا فقد شوعته كلاي ندوم وانجيلنا بمسباخ زتلاقو عسرتو قلت حواريات زتوهبت ازاز معراف
عثرته مثاليات معرف عثرته سالساي مثاليات بزعبا منقسته سمايات معرف عثرته ثلاثة رابعي ود مزمور مخانو ود مزمور مخان ترجمو انتاي كم تخونه تقلد معرف عثرته شمونته حمشاي تمهرتي بزعبا مودة عالمن بزعبا زمت منقسته أملاخن معرف 24 تحزتو قداماي لدت يسوع كريستوس ولدون كالأي كم معرف حدا كم معرف حدا فقد حدا كسب كلته 23 معرف 23 كالأي سبكت يوحنس مطمق معرف 3 فقد حدا كسب 12 سالساي بزعبات انقت يسوع سن فتنون 3 معرف 3 فقد 13 كسب معرف 4 كسب 10 معرف كسب معرف 4 فقد 11 رابعي يسوع اب غليلا نهزبي زهاوت مرتي رابعي نهزبي زهاوت مرتي معرف 4 فقدي 12 معرف 18 فقدي 35 كاب غليلا ناب يروساليم زم غبرو غزو 19 فقد 1 كساب 10 فقد 1 10 معرف 10 فقدي 34 شاي اب يروساليم كبابيان زحلفو مودعتا زحلفا مودعتا سومون 21 فقدي 1 فقد 1 كساب 27 معرف 27 فقدي 96 غويتا كم تتسأم دقاقيمو كم تترأين 28 معرف 28 فقد 1 كساب 10 أمبار مجمرتا مصحف مزمور مصحف ونجيل ماتيوس مؤتويم تحزوتون انتي كم ظلون زقلص يوزي أمبار حبيبنا ننبب إكزابر أملاك قدس عديقون أمبار جميرنا معرف حدا ولدو يسوع كريستوس مصحف ولدو يسوع كريستوس ود داويد ود أبراهام إذا صعب إيو أبراهام يسحق ولده يسحق يعقوب ولده يعقوب يهودا نحواتون ولده يهودا خابت امر فارس نزاران ولده فارس نيسروم ولده يسروم نأرام ولده أرام نأميناداب ولده أميناداب نأسوم ولده نأسوم نسلومون ولده سلومون كابرا آب نبوئيز ولده بوئيز كابروت نإيوبيد ولده إيوبيد نأسي ولده السين نقوس داويد ولده نقوس داويد كاب سبيتي أوريون سلومون ولده سلومون ربعام ولده ربعام نأبيا ولده أبيا نأساف ولده أساف نإيوسافد ولده يوسافد نإيورام ولده إيورام نأوزيا ولده أوزيا نإيوتام ولده إيوتام نأكاد ولده أكاد نإسحاق ولده إسحاق نمناسي ولده مناسي نأموز ولده أموز نإيوسياس ولده يوسياس كأب جزية مركو بابلون يكونيان وحواتون ولده دحري مركو بابلون لما يكونيان نسلاتيل ولده سلاتيل نزروبابيل ولده زروبابيل نأبيود ولده أبيود نإليا ولده نإليا كم ولده إليا كم نعذر ولده عذر نصادق ولده صادق نأكيم ولده أكيم نإليود ولده إليود نعلازر ولده علازر متان ولده متان يعقوب ولده يعقوب يوسف كتصيا مريم ولده كاب آدم اتي كريستوس تبعله يسوع تولده أنبعر كل ولده كاب أبراهام كساب داويد 14 ولده كاب داويد كساب مركو بابلون 14 ولده كاب مركو بابلون كساب كريستوس دما 14 ولده إيو لدر يسوع كريستوس كأكمزي إيو عديو مريم يوسف تحت خلا كي تقربوا منفس قدوس تنسات رغبت يوسف قصيا صادق سلازنا برا بحقوق حد قال حسب انبر قال صاعد له
نسوز كحسب كله إنه ملاك እግዚአብሔር بحلم ترأيه كم زد ما بلو يوسف ود داوود إتي خباز ولد منفس قدوس سلطقنا نحسيت خا مريم وموسى أي تفرح ودي ولد يا نسوق نهزبو كم حياتهم كتحنهم يومو سمو يسكتوا له إخا وزخلو دما إتي እግዚአብሔር بنبي إنه دنقل كتنس ودوين كتولد يا سموها أمانيل كبلو يوم ترجموها أملاك مسانا مالت يو نابلة تزاربوا من أنتي كفتسام كنا يوسف كابد قاسوت سيئو ملأك እግዚአብሔር كم تأزازو جبره نماريام حسيتو وسدا بخرو وداك ساعة تولد أي فلتا سوم دما يسوس يلو سمني يسوس بزمن نقص هيرودوس بيتلهم مدري هدا مستولده انه كامبرا استرعلو سبت باب اتي زتولده نقص ايهود ابي علو وكهبو بمبرا رئينا امو كنسبدلو متينا نابولو ناب يرسالم بصحو نقص هيرودوس نزل سميعو تشبره كلهم حزبي يرسالم وتشبروا نوصد ما كلهم ليك انا كهناتن ناي حزبي ممهران حقن اكيبو كريستوس أبي يوذ ولد إلو حتتهم نساتهم كا إتي نساتهم كا أتي بتلهم مدري يهودا نهزب إسرائيل زغاسيهم كباخي خوت يومو كابشمام تي يهودا كتو أيتن سنيخي زبل بنبي صحف سلزلهم بتلهم نا يهودا يو بروا دحرزي هيرودوس مثل طبب بقبو صوعهم بحبوط أوعم كابعاتهم دما زمن اتي تراعيو كوكب أطبيقو تردعي ناب بيتلهم دما سددهم كيدكم بزعبا اتي هتسام رقاقيتكم مرمرو مسرخكم عنيخ آمت إيخ سبدلو نقرني ولو نساتهم كم نقوز سميعهم كدو انه اتي بمبراء ذرآيو كوكب عبل عليته هتسام ذنبرا بوتا متيو كساب زقوم مرحم نتي كوخب مس رأيو بزحون حقوسن تحقوسو ناب بيت آتيهم نتي هتسان مس مريم انو رأيو تدفئهم سبدلو ساتنهم كفيتهم كاوركن عطان كربي قص برغت هابو ناب هيرودوس كيملوثو أملاك بحلمي سلطة انقعهم دما بحلم من قدينا وحقرهم تمرسو نساتهم مسكدو خا ملاك እግዚአብሔር يوسف بحلمي ترايو هيرودوس نزهتان كقتلو يدلي على موت تلس نزهتان نديون حسكا ناب قبطي هدم كساب كساع زنقركا خا أبو صنح بلو يوسف دما تنسيو نزهتان ننقون حيزو بليتي ناب قبطي خده اتي እግዚአብሔር بنبين ودي كاب قبطي تواعكو زبولو انت كفتسام دما هيرودوس كساع سموت أبو صنحه شعو هيرودوس توم سبت باب كان زلاقو طرو مصر عي عزيو تقطعي امون كلهم هتانات بيتلهم كلو قدوبتات زصنحون كاب سبت باب رقاقيتو بزحاتو زمان ودي كلت عامت عامتن كابون تحتن زنبورو لإيخو أقتله شعو اتي بنبي ارمياس ابراما دمصن بزح وايوتان بخياتن تسمعه راهيل من تدقا بخيت مويتهم يوم امو متصننا عبيت تباله تفصمه هيرودوس مسموته انه اب قبطي ملاك እግዚአብሔር يوسف بحلم تراعيو توم نزه ህፃን እዚ ከቆትልዎ ዝደልዩ مويتهم يوم امو تنسእ نزه ህፃን ነዲኡን ሒዝካ ናብ ምድሪ እስራኤል ኪድበሎ ንሱ ድማ ተንሲኡ ነቲ ህፃን ነዲኡን ሒዙ ናብ ምድሪ እስራኤል ኣተወ ግናኸ ኣርኬሌዎስ ኣብ ክንዲ ኣቡኡ ሄሮዶስ ኣብ ይሁዳ ከም ዝነገሰ ሰሚዑ ናብኡ ምኻድ ፈርሀ ብሕልሚ ምስ ተገልጸሉ ድማ ናብ ምድሪ ገሊላ ኸደ እቲ ብነቢያት ብናዝራዊ ክበሃል እዩ ዝተባህለ ምእንቲ ክፍጸም ናዝሬት ናብ እትበሃል ዓዲ መጺኡ ተቐመጠ በቲ ወርሓት እቲ ዮሐንስ መጥመቅ መንግስተ ሰማያት ቀሪባ እያ እሞ ተነስሑ እናበለ በረኻ ይሁዳ እናሰበኸ መጸ እቲ ብነቢይ ኢሳያስ ጎደና እግዚአብሔር ጽረጉ መንገዱ እናቕድዑ ኢሉ ኣብ በረኻ ዝእውጅ ድምፂ ኣዋጅ ነጋሪ
ዝተባሂሉ ዝተነገረሉ ንሱ ዮሐንስ እዩ ክዳን ዮሐንስ ብፀጉሪ ገመል ዝተገብረ ነበረ እታ ሕቁኡ ድማ ፈልቂ ቆርበት ቀለቡ ከዓ አንበጣ መዓር በረኻ ነበረ ሽዑ ኢየሩሳሌም ኩሎም ሰብ ይሁዳን ብዘሎ ሃገሪ ዙርያ ዮርዳኖስ ስን ናብኦ ወፁ ሓጢአቶም እናተናዘዙ ከዓ ኣብ ፈለግ ዮርዳኖስ ብኡ ይቕመጡ ነበሩ ካብ ፈሪሳውያን ሳዱቃውያንን ብዙሓት ናብ ጥምቀቱ ክመፁ ምስ ረአየ ግና ከምዚ በሎም ኣቱም ውሉድ ኣትማን ካብቲ ዝመፅእ ቁጣዓ ከም እተምልኹ ኸ መን ሓበረልኩም እምበኣርከስ ንንስሓ ዝበቅዕ ፍረ ግበሩ ብልብኹም አብርሃም ኣቦ ኣለና ከም እትብሉ ኣይምሰልኩም ንአብርሃም ሲ ካብ ዘናእማን እዚአን ውሉድ ከተንስኣሉ ንኣምላኽ ከም ዝከኣሎ እብለኩም ኣለኹ ካብ ብሕጂ እኳ ማሕፀ ናብቲ ጉንዲ ኦም ተነቢሩ ኣሎ እምበኣር ፅቡቕ ፍረ ዘይፈሪ ዘበለ ኩሉ ኦም ይቁረፅ ናብ ሓዊ ድማ ይድርበ ኣነ ንንስሓ ብማይ ከኣጥምቐኩም ኣለኹ እቲ ድሕረይ ዝመፅእ ግና ካባይ ይሕይል እዩ ኣነስ ኣሳኣኑ ክፀውር እኳ ኣይበቅዕን እየ ንሱ ብመንፈስ ቅዱስን ብሓውን ከጥምቐኩም እዩ ዓውዱ ዘፅርየሉ መስኣ ኣብ ኢዱ ዘለዎ እዩ ስርናዩ ኣብ ቆፍኡ ክእክብ ነቲ ሓሰር ግና ብዘይጠፍእ ሓዊ ከንድዶ እዩ ሽዑ ኢየሱስ ብዮሐንስ ክጥመቕ ካብ ገሊላ ናብ ዮርዳኖስ መፀ ዮሐንስ ግና ኣነ ደኣ ብኣኻ ክጥመቕ የድልየኒ እምበር ንስኻ ዶ ናባይ ትመፅእ ኢሉ ኣበዮ ኢየሱስ ከዓ ኩሉ ጽድቂ ክንፍጽም ይግባአና እዩ እሞ ሕጅስ ይኹን ደኣ ይሕደግ ኢሉ መለሰሉ ድሕርዚ ፈቐደሉ ኢየሱስ ምስ ተጠምቀ ብኡ ካብ ማይ ወፀ እነሆ ከዓ ሰማያት ተኸፍተ መንፈስ ኣምላኽ ድማ ከም ርግቢ ወሪዱ ኣብ ርእሱ ክዓልብ ረአየ እነሆ ድማ ብኡ ዝተሓጐስኩ ፍትው ወደይ እዚ እዩ ዝብል ድምፂ ካብ ሰማይ መፀ ብድሕርዚ መንፈስ ቅዱስ ንኢየሱስ ብዲያብሎስ ክፍተን ናብ በረኻ ወሰዶ 40 መዓልቲ 40 ለይቲ ጾመ ሽዑኡ ጠመየ እቲ ፈታኒ ድማ መፂኡ ወዲ እግዚአብሔር እንተኾንካስ ዘንኣማን እንጀራ ይኹና በል በሎ ኢየሱስ ግና ሰብ ካብ ኣብ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል ደኣ እምበር እንጀራ ጥራይ ኣይነብርን እዩ ዝብል ጽሑፍ ኣሎ ኢሉ መለሰሉ ሽዑ ዲያብሎስ ናብታ ቅድስቲ ከተማ ወሲዱ ኣብ ላዕላይ ጫፍ ቤት መቕደስ ኣቆሙ ወዲ እግዚአብሔር እንተኾንካስ እግርኻ ብእምኒ ከይትዕንቀፍ ብኣዳዎም ክፀሩኻ ንመላእኽቱ ምእንተኻ ይእዝዞም ዝብል ጽሑፍ ኣሎ እሞ እስከ ብታሕቲ ፀደፍ በሎ ኢየሱስ ድማ ንእግዚአብሔር ኣምላኽካ ኣይትፈታትኖ ዝብል ጽሑፍ እውን ኣሎ በሎ ከም ብሓድሽ ዲያብሎስ ናብ ኣዝዩ ነዊሕ እምባ ወሲዱ ንመንግስታት ኩሉ ዓለምን ክብሮምን ኣርኣዮ እሞ ተደፊእካ እንተሰገድካለይ እዚ ኩሉ ክህበካ እየ በሎ ሽዑ ኢየሱስ ንእግዚአብሔር ኣምላኽካ ስገድ ንኡ በይኑ ድማ ኣምልኽ ዝብል ጽሑፍ ኣሎ እሞ ኪት ሰይጣን በሎ ድሕሪዚ ዲያብሎስ ሓደጎ እነሆ ድማ መላእኽቲ መፂኦም ኣገልገልዎ ኢየሱስ ምእሳር ዮሐንስ ምስ ሰምዐ ናብ ገሊላ ኣልገሰ ናዝሬት ሓዲጉ ድማ ኣብ ምድሪ ዛብሎን ንፍታሌምን ኣብ ጥቓ ባሕሪ ናብ ዘላ ቅፍርናሆም መፂኡ ተቐመጠ እዚ ኸዓ እቲ ነቢ ኢሳያስ ከምዚ ዝስዕብ ዝበሎ ምእንቲ ክፍጸም ኮነ ምድሪ ዛብሎን ምድሪ ንፍታሌምን መንገዲ ባሕሪ ማዕጾ ዮርዳኖስን ኣሕዛብ ዝነብሩሉን ገሊላ ኣብ ጸልማት ዝነብር ህዝቢ ዓቢ ብርሃን ረአየ ኖቶም ኣብ ጸልማት ምድሪ ሞት ዝነበሩ ድማ ብርሃን ወጸሎም ኢየሱስ ካብታ እዋን እቲኣ መንግስተ ሰማያት ቀሪባ እያ እሞ ተነስሑ እናበለ ክሰብክ ጀመረ ገፈፍቲ ኣብ ጥቓ ባሕሪ ገሊላ ክመላለስ ከሎ ገፈፍቲ ዓሳ ዝነበሩ ክልተ ኣሕዋት ጴጥሮስ ዝተባህለ ስምዖን እንድርያስ ሓውን ብመርበብ ዓሳ ክገፉ ረአየ ኢየሱስ ከዓ ኣነ ገፈፍቲ ዓሳ ክገብረኩም እየ ንዑ ሰዓቡኒ በሎ ብኡ ድማ መርበቦም ሓዲጎም ሰዓብዎ ካብኡ
حلفو خلوت كلت عوات يعقوب ود زبديوس يوحنس حون مزبديوس أبوهم مربوبهم أجلبا كتعراريو ريو صوعهم نساتهم كا نتجلبان مربوهم من حديقهم سعبوا ኢየሱስ ድማ ኣብ ኩላ ገሊላ ኣብ ቤት ጸሎት አይሁድ እናመሃረ ብስራት መንግስት እግዚአብሔር እናሰበኸ ኣብ ህዝቢ ዘሎ ኩሉ ዓይነት ሕማም እናሕወየ ይዛወር ነበረ። ዝነውን ኣብ ኩላ ዙርያ ተዘርግሐ። ኩሎም ሕሙማት በብዓይነቱ ሕማም ቃንዛን ዘለዎም ኣጋንንቲ ዝሓደርዎም በብወርሒ ዝለዓል ሕማም ዘለዎምን ልሙሳትን ኣምፅሉ። ንሱ ድማ ኣሕወዮም ካብ ገሊላ ካብ ደካፕሊስ ዝበሃል ሃገርን ካብ ኢየሩሳሌም ካብ ይሁዳን ካብ ማዕጾ ዮርዳኖስን ካብ ብዙሓት ህዝቢ ሰዓብዎ። ብዙሕ ህዝቢ ምስ ረኣየ ናብ እምባ ደየበ። ምስ ተቐመጠ ከዓ ደቂ መዛሙርቱ ናብኡ ቀረቡ። ከምዚ እናበለ ድማ ክምሁሮም ጀመረ። ብመንፈስ ድኻታት ዝኾኑ መንግስተ ሰማያት ናቶም እያ እሞ ብፅዓን እዮም። ዝሓዝኑ ምፅንናዕ ክረኽቡ እዮም እሞ ብፅዓን እዮም። ለዋሃት ምድሪ ክወርስዋ እዮም እሞ ብፅዓን እዮም። ንጽድቂ ዝጠምዩን ዝፀምኡን ክጸግቡ እዮም እሞ ብፅዓን እዮም። መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፅዓን እዮም። ንጹሓት ልቢ ንኣምላኽ ክርእይዎ እዮም እሞ ብፅዓን እዮም። ገበርቲ ሰላም ውሉድ ኣምላኽ ክበሃሉ እዮም እሞ ብፅዓን እዮም። ምእንቲ ጽድቂ ዝስደዱ መንግስተ ሰማያት ናቶም እያ እሞ ብፅዓን እዮም። ምእንታይ እንተጸረፉኹም እንተሰበቡኹም ኩሉ ክፉእ ዘበለ ድማ ብሓሶት እንተዛረብልኩም ብፅዓን ኢኹም። ከምኡ ከዓ ነቶም ቅድሚኹም ዝነበሩ ነቢያት ኣሳዲዶምዎም እዮም እሞ ኣብ ሰማያት ዓስብኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሓገሱ ባህ እውን ይበልኩም። ጨው ንስኻትኩም ንምድሪ ጨው ኢኹም። ጨው መቕረቱ እንተጠፍአኸ ንምንታይ ይምቅር? ንደገ ተደርቢው ብሰብ ክርገጽ እንተዘይኮይኑ ዝጠቕሞ የብሉን። ንስኻትኩም ንዓለም ብርሃኑ ኢኹም። ኣብ እምባ ዘላ ከተማ ክትክወል ኣይከኣላን እዩ። መብራህቲ ኣብ ቤት ንዘሎ ኩሉ ምእንቲ ከብርህ ኣብ በሪኽ መቐመጢኡ ተንብሮ እምበር ኣብ ትሕቲ ከፈር ክተንብሮ ኣይተብርሆን ኢኻ። ከምኡ ከዓ ነቲ ጽቡቕ ግብርኹም ርኦም ኣብ ሰማያት ንዘሎ ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ። ንሕጊ ሙሴ ኮነ ንነቢያት ክፍጽሞም ዳ እምበር ክስዕሮም ዝመጻእኹ ኣይምሰልኩም። ሰማይን ምድርን ክሳዕ ዝሓልፍ ኩሉ ሕጊ እውን ክሳዕ ዝፍጸም ካብ ሕጊ የውጣ ወይ ሓንቲ ሕንጻጽ ከም ዘይተሓልፍ ብሓቂ እብለኩም ኣለኹ። እምበኣር ካብዘን ንኣሽቱ ትእዛዛት ሓንቲ ዘፍረሰ ከምኡውን ንሰብ ዝመሃረ ኣብ መንግስተ ሰማያት ንእሽቶ ክበሃል እዩ። እናፈጸመ ዝምህር ግና ኣብ መንግስተ ሰማያት ዓብይ ክበሃል እዩ። ጽድቅኹም ካብ ጽድቂ መምህራን ሕግን ፈሪሳውያን ኣዝዩ እንተዘይበዝሐ ናብ መንግስተ ሰማይ ከቶ ኣይተኣትውን ኢኹም ኢለ እነግረኩም ኣለኹ። ነቶም ቀዳሞት ዝቐተለ ክፍረዶ እዩ እሞ ኣይትቕተል ከም ዝተባህሎም ሰሚዕኩም ኣለኹም። ኣነ ግና ንሓዉ ዘቆጥዕ ዘበለ ኩሉ ክፍረዶ እዩ። ንሓዉ ጨርቃም ዝበሎ ድማ ኣብ መጋቢያ ክፍረዶ እዩ። ኣተዓሻ ንዝበሎ እውን ንገሃንም እሳት ክፍረዶ እዩ እብለኩም ኣለኹ። እምበኣርከ መባእካ ናብ መሰውኢ እንተ ኣምጻእካ ሓዉኻ ከዓ ተቐይሙልካ ምህላው እንተዘከርካ ነቲ መባእካ ኣብኡ ኣብ ቀኒ መሰውኢ ሕደጎ ኪድ ቅድም ምስቲ ሓውካ ተዓረቕ። ደሓር ድማ ተመሊስካ መባእኻ ኣቕርብ። ምስ መባእስትኻ ድማ ገና ኣብ መገዲ ከሎኻ ቀልጢፍካ ተዓረቕ። እንተዘይኮነ እቲ መባእስትኻ ንፈራዲ ኣሕሊፉ ከይህበካ ፈራዲ ድማ ናብ ጊልያኡ ከየሕልፈካ ናብ ቤት ማእሰርቲ ከዓ ከይተኣቱ። እታ መወዳእታ ሳንቲም ክሳዕ እትፈዲ ካብኣ ከም ዘይትወፅእ ብሓቂ እብለካ ኣለኹ። ኣይትዘሙ ከም ዝተባህለ ሰሚዕኩም ኣለኹ። ኣነ ግና ንጓል ኣንስተይቲ ርኡ ዝተመነያ ኩሉ ብልቡ ፈጺሙ ኣብኣ ዘመወ እብለኩም ኣለኹ። የማነይቲ ዓይንኻ እንተ ኣስሓተትካ ካባኻ ጐጢጥካ ደርብያ። ብዘሎ ኣካልካ ናብ ገሃንም ካብ ዝኣቱስ ሓንቲ ኣካልካ እንተጠፍአት ይሕሸካ። የማነይቲ ኢትካ እንተ ኣስሓተትካ እውን ካባኻ ቆሪፅካ ደርብያ።
بظلو أكلكا كاب جهنم أب جهنم كاب زأتوس حنتي أكلكا أنت تفتي عشكا نسبيتو زفتحة مفتحة زنجر صحف يهبا تباهلو ألو أنا جناب زي مغنيات زموت بسبيتو زفتحة زبالة كل زماوي تجبرا اتي فتحتي زيتو دما يزمو قبلكم ألوكو كم دمانتهم قداموت محلا خا نجزابير حبو انبر بحاسرو تايتم حال كم تتبع سمعكم ألوكم أنا جنا وي بسماي زفان أملاح سلزخونة وي بمدري مرقس أغرو سلزخونة وي بإيرساليم كتما اتي عبن بوس سلزخونة كوتو أيتم حالو قبلكم ألوكم كاب أغرو رأسها حنتي كتسعدو وي كتسألم أيتغير الإخاء أمو برأسخاون أيتم حال برأسخهم وي أيكونن دعا يخون كابزين دحري بزيحو قنا كاب تكفو يو عيني كند عيني سني كند سني كم تتبهل سمعكم ألهم أنا قنا أبلكم ألهو نخفو نخفو أيتقاومو يمانيتي مثلخا نزطفعكا قنا اتا خليتي ملوسن اتي اجل طببكا وسد إلو زخسكا نصلخا ونحدقلو حانت معراف كتخيد زقددكا خلط معراف مسوخي نزلمنكا حبو كاباخا كلكح نزدلون اي تغلعيو بصايكا افكر صلايخا صلا كم تتبعل سمعكم اللخم انا قنا صلاتكم افكروا نزرقمكم مرقو ولودتي أف سمايات زلو أبوهم أنتي كتكونوا نسو نخفعاتن حيواتن صحايا برق نتاعت كان حتانن دما زنا بيزن إيو أمو نزلقوكم صبوق قبرو سلاتهم زصرفوكم زسابقوكم صليو أبلكم علىكم نتوم زفتوكم انت فتوكم انتي عسبي علىكم تقبلت قرات كم دو يقورو أيكون نحواتكم تراي سلام دا انتهاكم انتي حلفا قبركم أهذا بسي كم دو يقورو أيلون انبعارك كمتي سماوي أبوكم فتصم زغانة نسخاتكم ونفتصمانكم بسبب منتي خطر رأيو إلكم صدقكم كي تقورو تتنقعو انت زي كونه كاتي عب سمايات دلو أبوكم عسبي يقولكم انبعارك نسخا كتمطوط كلها اتون قبضات بسمنتي نكنادو عبناي أيهود عبايتي صلوتن عبايتي من قدتاتن كم تقبروا عب كدميخا ملغات أي تنفح عسبهم كم تتقبلوا بحكي ابنكم ألهو نسخا قنا مصواتكا بحقوق منتي كخون كتمطوط كلها يمانيتها التقبرو تقاميتها أي تفلطو اتي بسور ذري عبوها دما بقلفي كفريكا إيو اتون قبضات بسر منتي خرأيو أبنايا يهود عبيتي صلوت عبقرانات من قدي دو إلهم كتليو يفوتو يوم أمو كتليو كلكم كبعاتهم أي تخون عصبهم كم تتقبلوا بحكي إبلكم علىكم نسخاقنا كتسلي كلها نابيتكا أتو مع الأبا حتيخا نابتي بسور زلو أبوخا تسلي اتي بسور زرئي أبوخا دما بقلسي كفديكا إيو أحزاب بمبزح زربهم بسمعو إيو زمسلم أمو كتسليو كلهم كماتهم كنتو زربا أي تبزحو انبعارك أبوهم كيلو منكمو زدليكم يفلت إيو أمو أي تمسلوهم نسخاتكم سي كمزي لكم دا تسليهم أب سمايات اتنبر أبنا سمكاي قدس منغستها تمطا فقدكا كمتي أب سمايكم ودما أمدريخون ناي علتن جيرانا لومي هابنا نحنا نزبدرنا كم تحدقنا لهم بدرنا حدقنا كابكفو أدحننا أمبرنا فتنيت اتوانا كمي منغستن حيلين كبرن زلالنا تكايو آمين نسب بدلهم من تحدقكم لهم نأخذكم دما سماوي أبوكم كحدقلكم إيو نسب بدلهم انت زي حديكم لهم انت زي حد نسب بدلهم انت زي حديكم لهم قنا
ንኣኻትኩም ድማ ኣቦኹም ኣይከሓድገልኩም እዩ እቶም ጉብዛት ፀመውቲ ምዃኖም ብሰብ ምእንቲ ክረኣዩ ገጾም የፀምልዉ እዮም እሞ ክትፀሙ ከለኹም ከምኣቶም ጽልሙዋት ኣይትኹኑ ዓስቦም ከም ዝተቐበሉ ብሓቂ ይብለኩም ኣለኹ ንስኻ ግና ክትምጽውት ከለኻ ከም ዝፀምካ ነቲ ብስውር ዘሎ ኣቦኻ ደኣ እምበር ንሰብ ምእንቲ ከይተርኢ ርእስኻ ቅባእ ገጽካ እውን ተሓፀብ እቲ ብሕቡእ ዝርኢ ኣቦኻ ድማ ብግልፂ ክፈልየካ እዩ ብልዕን ምምራትን ኣብ ዘበላሽውዎ ሰረቕቲ ኩዒቶም ኣብ ዘሰርቅዎ ንኣኻትኩም ኣብ ምድሪ ሃብቲ ኣይተኣክቡ እኳ ደኣ ብልዕን ምምራትን ኣቦ ዘየበላሽውዎ ሰረቕቲ ኩዒቶም ኣብ ዘይሰርቅዎ ኣብ ሰማይ ሃብቲ ኣክቡ ከመይ ሃብትኻ ኣብ ዘለዎ ልብኻ ኣብኡ ኣሎ ዓይኒ ናይ ሰብእነት መብራህቲ እዩ ስለዚ ዓይንኻ ጥዑይ እንተ ደኣ ኮይኑ ብዘሎ ሰብነትካ ብሩህ ይኸውን ዓይንኻ ሕሙም እንተ ደኣ ኮይኑ ግና ብዘሎ ሰብነትካ ጸልማት ይኸውን እምበኣርከስ እቲ ኣባኻ ዘሎ ብርሃን ጸልማት ካብ ኮነ ምጽልማቱስ ክንደይኮን ክብርትዕ እዩ ንኽልተ ጎይቶት ክገዛእ ዝኽእል ሓደ እኳ የልቦን ከመይ ነቲ ሓደ ክሕስር እዩ እምበር ንኣምላኽን ንገንዘብን ክትግዝኡ ኣይትኽእሉን ኢኹም ስለዚ ንህይወትኩም ብትበልዕዎ ብትሰትይዎን ወይ ንሰብነትኩም ብትኽደንዎን ኣይትጨነቑ እብለኩም ኣለኹ ህይወት ካብ መብልዕ ሰብነት ከዓ ይብለኩም ኣለኹ ህይወት ካብ መብልዕ ሰብነት ከዓ ካብ ክዳንዶ ኣይበልጥን እዩ ንዕዋፍ ሰማይ ተመልከቱ ናይ ሰማይ ኣቦኹም ደኣ ይምግበን እምበር ኣይዘርኣ ኣይዓዝዳ ማዕከን እውን ኣይእከባን እየን ንስኻትኩም ዶ ግዳ ካብዓተን ኣዝኹም ኣይትበልጡን ካባኻትኩም ተጨኒቑ ኣብ ልዕሊ ቁመቱ ሓንቲ እመት ክውስኽ ዝኽእል መን ኣሎ ብዛዕባ ክዳንከ ስለምንታይ ትጭነቑ ዕምባባታት መሮር ኣይፈትሉ ኣይደኽሙ ከመይ ኢሎም ከም ዝዓብዩ ተመልከቱ ኣነ ግና ሰሎሞን እኳ በቲ ኩሉ ክብሩ ከም ሓደ ካብቶም ከምኣቶም ከም ዘይተኸድነ እብለኩም ኣለኹ ኣምላኽ ነዚ ሎሚ ዘሎ ጽባሕ ግና ናብ እቶም ዝድርበ ሳዕሪ መሮር ከምዚ ገይሩ ዝኸድኖ ካብ ኮነ ደኣ ኣቱም ሰብ ጎደሎ እምነት ንዓኻትኩም ግዳ ኣብሊጡ ዘይከድነኩም ክንደይ ኣብሊጡ ዘይከድነኩም እምበኣርከ እንታይ ክንበልዕ ኢና እንታይ ክንሰቲ ኢና እንታይ ክንክደን ኢና ኢልኩም ኣይትጨነቑ ነዚ ኩሉስ ኣሕዛብ እውን ይደልይዎ እዮም እሞ ንኣኻትኩም እዚ ኩሉ ከም ዘድልየኩም ናይ ሰማይ ኣቦኹም ይፈልጥ እዩ ንስኻትኩም ግና ቅድም መንግስትን ኣምላኽን ጽድቁን ድለዩ እዚ ኩሉ ድማ ክውሰኸልኩም እዩ እምበኣርከስ ጽባሕ ንርእሳ ትጭነቕ እያ እሞ ብዛዕባ ጽባሕ ኣይትጨነቑ ንመዓልቲ መከራኣ ይኣኽላ እዩ ብዝፈረድኩምዎ ፍርዲ ክፍረደኩም ብዝሰፈርኩምዎ መስፈር ክስፈረኩም እዩ እሞ ከይፍረደኩም ኣይትፍረዱ ኣብ ዓይንኻ ዘሎ ሰርዌ ዘይስተውዓልካስ ንምንታይ ኣብ ዓይኒ ሓውኻ ዘሎ በሰር እትርኢ ኣብ ዓይንኻ ሰርዌ ከሎስ ከመይ ጌርካ ንሓውኻ ካብ ዓይንኻ በስሩ ከውፃልካ ሕደገኒ ትብሎ ኣታ ግብዝ ቅድም ካብ ዓይንኻ ሰርዌ ኣውፅእ ብድሕሪኡ ካብ ዓይኒ ሓውኻ በሰር ንምውፃእ ኣጸቢቕካ ክትርኢ ኢኻ ተመሊሶም ከይነኽስኹም ቅዱስ ነገር ነኽላባት ኣይተሃቡ በእጋሮም ከይረግፅዎ ድማ ሉልኩም ኣብ ቅድሚ ሓሰማ ኣይትደርብዩ ለምኑ ክወሃበኩም እዩ ድለዩ ክትረኽቡ ኢኹም ማዕጾ ኳሕኩሑ ክረሓወልኩም እዩ ከመይ ዝለመነ ኩሉ ይቕበል ዝደለየ ይረክብ ማዕጾ ዝኳሕኩሖ ድማ ይረሓወሉ እዩ
እንታዋይ ሰብ እዩ ካባኻትኩም ወዱ እንጀራ እንተለመኖ እምኒ ዝህቦ ወይ ከ ዓሳ እንተለመኖ ተመን ዝህቦ እምበኣርከስ ንስኻትኩም እኳ ክፉዓት ኩለኹም ንደቅኹም ሰናይ ህያብ መሃብ ካፈለትኩም እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ገዳ ንዝለመንዎ ክንደይ ኣብሊፁ ሰናይ ነገር ዘይህቦም እምበኣር ሕግን ነቢያትን እዚ ኩሉ እምበኣር ሕግን ነቢያትን እዚ እዩ እሞ ከምቲ ሰባት ክገብሩልኩም እትደልይዎ ኩሉ ንስኻትኩም ከምኡ ግበረሎም በታ ጸብብ ኣፍ ደገ እተው እታ ናብ ጥፋት እትወስድ ኣፍ ደገ ርሕብቲ መንገዳውን ገፊሕ እዩ እቶም በኣ ዝኣትዉ ድማ ብዙሓት እዮም እታ ናብ ህይወት እትወስድ ኣፍ ደገ ግና ጸባብ እያ መንገዳውን ቀጢን እዩ እቶም ዝረኽብዋ ከዓ ውሕዳት እዮም ብውሽጦም ዝምንጥሉ ተኻሉ እዮም እሞ ኣባጌ ተመሲሎም ካብ ዝመጽኹም ሓሰውቲ ነቢያት ተጠንቀቑ ብፍሪኦም ክትፈልጥዎም ኢኹም ካብ እሾኽ ዶ ፍረ ወይኒ ወይስ ካብ ሩኽ ተኸርባ ዶ በለስ ዝቕንጠር እዩ ከምኡ ድማ እቲ ጽቡቕ ኦም ጽቡቕ ፍረ ይፈሪ እቲ ሕማቕ ኦም ከዓ ሕማቕ ፍረ ይፈሪ ጽቡቕ ኦም ሕማቕ ፍረ ክፈሪ ሕማቕ ኦም ድማ ጽቡቕ ፍረ ክፈሪ ኣይኽእልን እዩ ጽቡቕ ፍረ ዘይፈሪ ኩሉ ኦም ይቁረጽ ናብ ሓዊ ድማ ይድርበ እምበኣርከስ ብፍሪኦም ክትፈልጥዎም ኢኹም እሞ ፍቓድቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ ዝገብር ደኣ እምበር ጎይታይ ጎይታይ ዝብለኒ ኩሉ ናብ መንግስቲ ሰማይ ከይኣቱ ከምዘይ ሰማያት ኣይኣቱን እዩ በታ መዓልቲ እቲኣ ብዙሓት ጎይታይ ጎይታይ ብስምካ ዶ ትንቢት ኣይተዛረበናን ብስምካ ዶ ኣጋንንቲ ኣየውፃእናን ብስምካስ ብዙሕ ተኣምራዶ ኣይገበርናን እናበሉ ክብሉኒ እዮም ሽዑ ኣነ ኣቶም ገበርቲ ዓመፃ ኮቶ ኣይፈልጠኩምን እየ ካባይ ረሓቑ ክብሎም እየ ነዘን ቃላተይ ሰሚዑ ዝፍጽመን ኩሉ ቤቱ ኣብ ከውሒ ዝሰርሐ ብልሒ ሰብኣይ ይመስል ዝናብ ዘነበ ወሓየ ዝወሓሱ ነፋሳት እውን ነፈሱ ነቲ ቤት ደፍእዎ ኣብ ከውሒ ስለ ዝተሰረተ ድማ ኣይወደቐን ነዘን ቃላተይ ሰሚዑ ዘይፍጽመን ኩሉ ከዓ ቤቱ ኣብ ሕፃ ዝሰርሐ ዓሻ ሰብኣይ ይመስል ዝናብ ዘነበ ወሓየ ዝወሓዙ ነፋሳት ነፈሱ ነቲ ቤት ደፍእዎ ወደቐውን ኣወዳድቑ ድማ ዓብ ኮነ ኢየሱስ ነዚ ነገር እዚ ምስ ወድአ እቶም ህዝቢ ብትምህርቱ ተደነቑ ከመይ ከም መምህራን ሕግን ዘይኮነስ ስልጣን ከም ዘለዎ ኮይኑ ይምህሮም ነበረ ካብቲ እምባ ክወርድ ከሎ ብዙሕ ህዝቢ ሰዓቦ እንሆ ከዓ ሓደ ለምጻም ቀሪቡ ጎይታይ ፍቓድካ እንተኮይኑስ ክተንጽሐኒ ትኽእል ኢኻ እናበለ ሰገደሉ ኢየሱስካ ኢዱ ዘርጊሑ ፍቓደ እዩ ንጻሕ እናበለ ተንከዮ ብኡ ከዓ ካብ ለምጹ ነጽሐ ኢየሱስ ድማ ንሓደ እኳ ከይትነግር ተጠንቀቕ ገና ሰብነትካ ብኻህን ኣመርምር ንኣኣቶም ንምስክር ምእንቲ ክኾኖም እውን እቲ ሙሴ ዝኣዘዞ መባዕ ኣቕርብ በሎ ኢየሱስ ናብ ቅፍርናሆም ምስ ኣተወ ሓደ ሓለቓ ሚእቲ ናብኡ ቀሪቡ ጎይታይ ወደይ መጻጉዕ ኮይኑ ኣብ ገዛ ደቂሱ ኣዝዩ ይቁንዞ ኣሎ እናበለ ለመኑ ኢየሱስ ድማ እኔኹ መጽየ ክሕውዮ እየ በሎ እቲ ሓለቓ ሚእቲ ከዓ ጎይታይ ንስኻ ናብ ቤተይ ክትኣቱ ኣይበቅዕን እየ ገና ሓንቲ ቃል ጥራይ ደኣ ተዛረብ ወደይ ድማ ክሓዊ እዩ ኣነ እውን ኣብ ትሕቲ ስልጣን ዝሓደርኩ ሰብ እየ ኣብ ትሕተይ ድማ ወተሃደራት ኣለውኒ ነዚ ኪድ ይብሎ ይኸይድ ነቲ ካልእ ንዓ ይብሎ ይመጽእ ንግልያይ ድማ እዚ ግበር እብሎ እሱ ድማ ይገብር እናበለ መለሰሉ ኢየሱስ ነዚ ሰሚዑ ተደነቐ ነቶም ዝስዕብዎ ዝነበሩ ድማ ከምዚ በሎም ክንድዚ ዝኣክል እምነት ኣብ እስራኤል ኣብ ሓደ እኳ ከምዘይረኸብኩ ብሓቂ እብለኩም ኣብ እስራኤል ኣብ ሓደ እኳ ከምዘይረኸብኩ ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ ምብራቕን ካብ ምዕራብን ብዙሓት ክመፁ እዮም ኣብ መንግስቲ ሰማይ ከዓ ምስ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ክቅመጡ እዮም እብለኩም ኣለኹ ደቂ መዛሙርቲ ግና ናብቲ ግዳም ዘሎ ጸልማት ክድርበዩ እዮም ኣብኡ ድማ ብኽያትን ምሕርቃም ደቂ መንግስቲ ግና ናብቲ ኣብ ግዳም ዘሎ ጸልማት ክድርበዩ እዮም
أبو دما بخيات محرقام أسنان كخون إيو شعو يزنتي حلقة ميتي كد كم ذا أمن كايو يخونن كا بولو اتو دوغا بتسعات اتيا حوي يسوس ناب بيتروس مسعتوه نحمات بيتروس برسني تتحيزا دكيسا رأيا إيدا تنكي رسناون حددا تنسي أدما أقلقلتو مسمسي أغانتي زحضروا بزحات نبو أمسو اتي بنبي إسياس نسو دخمنا وسده حمامنا ونطوره زتباهله منتي كفتم بقالو منافستي أوسئه حمام مزلوهم كلهم دما أحويهم يسوس أبزرياؤو بزو حزبي مزرعيه نمعدو كستاغورو عززه حدا ممهر حقي نابو قريبو ممهر ناب اتخذو زبله خسحبكا بولو يسوس دما وخارو قدقات علوان عواف سماي دما سفر علوان ودسب قنا رؤسو زتقعلو وكا يولون بولو حدا خالق خاب دك مزامرتو قا غويتاي كيده نوبوي كقبرو فقد لي بولو يسوس قنا سعابه ندقا موتات سين موتاتهم يقبروا حدقهم بولو ناب جلبا مس ديبه دك مزامرتو سعابو انه خا اتا جلبا بمعبل كساب التقلبب بأبتي بحري برتع منوات كونه نص قنا دك يسو نبر دك مزامرتو قريبهم او غويتا طف انا ادحننا نابلو اتنسو نص خا اتم سغدر امنت لمنتايك تفرو بلو شعو تنسيو منفاسم نبحرن قصصهم امو عبد هدات كونه اتم سب كا زي نفاسن بحرن زغوس من كون يخون إلهم تقرم يسوس نفسجر هاجر جرجة سنوم مس بتحه حدا أقام بتا من قديم حلاف كساب دسئن عزتهم حسومات زنبرو أجاننتي زحضروهم كل تسب أما مقابرات وثيهم كم مقابرات وثيهم تبانفوهم إنه يسوس ود أملاخ نسخة مسنا نحنا مسخة انتهي اللهنا جزيو كيلا تحدو كتقصة تسعينا نابزي مساكا نابولو يشرحو كابعاتهم رحيق إلو بزوح مقاسة حسماتات يبلع نبرة مو نبرة اتوم أغان تدما اتوصعنا انت دا أخوين كاس نابزي حقو مقاسة حسماتات دنا إلهم لمنو نسخة كيدو بنو وثيهم دما نابتن حسماتات كودو انه خا بزلو اتموغاسه بتي صدفي نفيتو اب بحر اتوي ابو تحلو خا موته اتم غاسوت حديمون نبعدي اتو بتي زخونه كلن بنايتهم اغانتي زنوروم خا اوريو انه دما كلهم حزبي اتا ختما من يسوس كرخبو وصو مسر ايو دما كوسن مدروم كلغس لمنو يسوس ناب جلبا ديو تساغره ناب عدون مت نو خا اب عرات زدقسه حدلموس امصلو يسوس دما امنوتهم ريو نتلموس اجخا ازودي حياتك تحديقلك ايو بولو انه خا غليوم كممهران حقن نحد حدهم بلبهم إذس يتصرف على بلو يسوس دما بحساباتهم فليتو كم زبلو سلمنتاي بلبكم كفو التحسبو عيناي يقلل حتياتك حديقلك مبالدو وي تنسق امو كيد مبال انبعركس ودسب امدر حتياتك حديق سلطان كم ذلوو مانتي كتفلتو إلو شعونتي لموس تنسق عراتك العلك ناب بيتك خيد بولو تنسيو دما ناب بيتو خده اتوم حزبي خا ازير يوم فرو مثل كم دزبه لسلطان نزهابه املاخ دما امسغنو يسوس كابو مس حلفه ماتيوس زسمو سبعي ابتي مدبر قرص تقميطو رأيه موس عبني غلو نس دما تنسيو صعبو بدحرزي ابندا ماتيوس اما ادي مستقمته
انه بزحات تقبلت قرصن حتان مس ኢየሱስ ደቀ መዛሙርቱን ተቀመጡ ፈሪሳውያን እዚሪዮም ለደቀ መዛሙርቱ መምህርኩም ምስ ተቀበልቲ ቀረጽን حتان ስለምንታይ ይበልዕ ብልዎም ኢየሱስ ግና ንሐኪም ሕሙማት እንበር ጥዑያት አየድልይዎን እዮም ምሕረት ደኣ እንበር መስዋዕቲ ኣይኮንኩን ዝደሊ ዝብል እንታይ ምዃኑ ኪዱ ተማሃሩ ከመይ ኣነ ንሓጣን እንበር ንጻድቃን ናብ ንስሓ ክጽውዕ ኣይመጻእኩን በሎም ሽዑ ደቀ መዛሙርቲ ዮሃንስ ናብ ኢየሱስ መጺኦም ንሕናን ፈሪሳውያንን ብዙሕ ንጸውም ደቀ መዛሙርትኻ ደኣ ስለምንታይ እዮም ዘይጸሙ በልዎ ኢየሱስ ከዓ ከምዚ በሎም መርዓዊ ምስኣቶም ከሎዶ ኣዕሩኽ መርዓዊ ክሓዝሙ ይኽእሉ እዮም ግናኸ መርዓዊ ካብኣቶም ዝወሰደላ መዓልቲ ክትመጽእ እያ ሽዑ ከዓ ክጸሙ እዮም ሓድሽ ቁራጽ ዓለባ ኣብ ብላይ ክዳን ዝለግብ ሓደ እኳ የልቦን ምክንያቱ ነቲ ጥዑይ ይልክሙ እቲ ምቕዳዱ ከዓ ዝገደደ ይኸውን ንሓደ ወይኒ ኣብ ዝኣረገ ኣሕርብቲ ኣይዕርቅዎን እዮም ምክንያቱ እቲ ኣሕርብቲ ይቕደድ እቲ ወይኒ እውን ይፈስስ እቲ ኣሕርብቲ ከዓ ይበላሾ ንሓድሽ ወይኒ ግና ሓድሽ ኣሕርብቲ ይዕርቅዎ ኣብ ሓደስቲ ኣሕርብቲ ይዕርቅዎ ክልቲኦም ድማ ይሕለው እዚ ነገራት እዚ ክብሎም ከሎ ሓደ መራሕ ቤት ጸሎት ኣይሁድ መጸ ጓለይ ሕጂ ሞይታ እሞ ንዓ ኢድካ አንብረላ ክትሓዊ ድማ እያ እናበለ ሰገደሉ ኢየሱስ ድማ ተንሲኡ ምስ ደቀ መዛሙርቱ ሰዓቦ እነሆ ካብ 12 ዓመት ጀሚሩ ደም ዝፈሳ ዝነበረት ሓንቲ ሰበይቲ ብልባ ዘፈር ክዳኑ ጥራይ እንተተንኪፈ ክሓዊ እየ ትብል ስለ ዝነበረት ብድሕሪኡ መጺኣ ዘፈር ክዳኑ ተንከፈት ኢየሱስ ከዓ ግልጽ ኢሉ ረኣያ እሞ ኣጀኺ እዛ ጓለይ እምነትኪ ኣሕውያትኪ በላ እታ ሰበይቲ ድማ ካብታ ሰዓት እቲኣ ሓወየት ኢየሱስ ኣብ ገዛ መራሒ ቤት ጸሎት ኣይሁድ ምስ በጽሐ ነፋሕቲ መለኸትን ዋይ ዝብሉ ህዝብን ረኣየ እዛ ጓል ደቂሳ እያ ዘላ እምበር ኣይሞተትን እሞ ኣልግሱ በሎም እሳቶም ድማ ሰሓቕዎ እቶም ህዝቢ ምስ ወፁ ኣትዩ ኢዳ ሓዛ እታ ጓል ከዓ ተንስአት ኣብ ኩላ እታ ሃገር እውን ዝናኡ ተሰምዐ ኢየሱስ ካብኡ ምስ ሓለፈ ክልተ ዕውራት ዓው ኢሎም ኦ ወዲ ዳዊት መሓረና እናበሉ ሰዓብዎ ናብ ቤት ምስ ኣተወ እቶም ዕውራት ናብኡ መፁ ኢየሱስ ድማ እዚ ክገብር ከም ዝኽእልዶ ተኣምኑ ኢኹም በሎም እሳቶም ድማ እወ ጎይታ ይብሉ ንሱ ድማ ከም እምነትኩም ይኹነልኩም እናበለ ኣዒንቶም ተንከዮም ኣዒንቶም ከዓ ተኸፍታ ኢየሱስ ድማ ሓደ እኳ ከይፈልጥ ተጠንቀቑ እናበለ ብጽኑዕ ኣስምዓሎም ንሳቶም ግና ወፂኦም ኣብ ኩላ እታ ሃገር ዝናኡ ዘርግሑ ንሳቶም ክወፁ ከለዉ ድማ እነሆ ሓደ ጋኒን ዝሓደሮ ዓባስ ኣምፅሉ ኢየሱስ ነቲ ጋኒን ምስ ኣውፅኦ እቲ ዓባስ ተዛረበ እቶም ህዝቢ ድማ ከምዚ ዝበለ ነገር ኣብ እስራኤል ከቶ ኣይተረኣየን ኢሎም ተገረሙ ፈሪሳውያን ግና ንኣጋንንቲ ብሓለቃ ኣጋንንቲ ይወፅኦም ኣሎ በሉ ኢየሱስ ከዓ ኣብ ቤት ጸሎት ኣይሁድ እናመሃረ ወንጌል መንግስቲ እናሰበኸ ኩሉ ሕመሙን ኣብ ህዝቢ ዝነበረ ደናስን እናሕወየ ኣብ ኩሉ ከተማታት ዓድታትን ይዛወር ነበረ ብዙሕ ህዝቢ ምስ ረኣየ ጓሳክ ዘይብለን ኣባጊዕ ጉፋዓትን ፋሕ ዝበሉ ነበሩ እሞ ራህራሃሎም ሽዑኡ ንደቂ መዛሙርቱ እቲ እኽሊ ብዙሕ እዩ ዓየይቲ ግና ውሕዳት እዮም ስለዚ እቲ ጎይታ እኽሊ
ንኡኽሉ ዓየይቲ ክልእኸሉ ለምንዎ ብሎም ኢየሱስ ነቶም 12 ደቂ መዛሙርቱ ፀዊዑ ንርኩሳት መናፍስቲ ከውፅእዎም ንብዘሎ ሕሙምን ደናስን ከሕውዩ ስልጣን ሃቦም ናይቶም 12 ሐዋርያት ስማት ድማ እዚ እዩ ቀዳማይ እቲ ጴጥሮስ ዝተባሃለ ስምዖን እንድርያስ ሓዉ ያዕቆብ ወዲ ዘብዴዎስ ዮሐንስ ሓዉ ፊልጶስ ቤርተሌሞስ ቶማስ ማቴዎስ እቲ ተቐባል ቀረጽ ያዕቆብ ወዲ እልፍዮስ እቲ ታዴዎስ ዝተባሃለ ልብድዮስ ስምዖን በዓል ቃና እቲ ዘትሓዞ ይሁዳ አስቆርጣዊ ኢየሱስ ነዞም 12 ከምዚ ኢሉ እናኣዘዘ ለኣኾም ናብተን ዝጠፍኣ ኣባጊዕ ቤተ እስራኤል ደኣ እምበር ናብ ምድሪ ኣሕዛብ ኣይትኺዱ ናብ ከተማ ሳምራውያን ድማ ኣይትእተዉ ከይድኩም ድማ መንግስቲ ሰማይ ቀሪባ እያ እናበልኩም ስበኹ ሕሙማት ኣሕውዩ ምዉታታት አንስኡ ለምጻማት አንጽሁ ኣጋንንቲ ውፅኡ ብነፃ ተቐቢልኩም ኢኹም እሞ ብነፃ ሃቡ ኣብ ሕሽኩልኩም ወርቂ ብሩር ገንዘብ ኣስራዚ ኣይትሓዙ ከምኡ ከዓ ስንቂ ንመንገዲ 2 ክዳን ኣሳእን በትሪ ኣይትሓዙ ከመይ ንሰራሕተኛ ምግቡ ይግብኦ እዩ ኣብ ዝኣተኹምዋ ከተማ ወይ ዓዲ ኣብኣ እቲ ብቁዕ መን ምዃኑ ሕተቱ ክሳዕ እትወፁ ድማ ኣብኣ ተቐመጡ ኣብ ቤት ክትኣትዉ ከለኹም ሰላም በልዋ እታ ቤት ነዚ ብሓቂ ትበቅዕ እንተ ደኣ ኮይና ሰላምኩም ይሓድራ ዘይትበቅዕ እንተ ኮይና ገና ሰላምኩም ናባኹም ይምለስ ሓደ እኳ እንተ ዘይተቐበለኩም ወይ ቃልኩም እንተ ዘይሰምዓኩም ግና ካብታ ቤት ወይ ከተማ ክትወፁ ከለኹም ተጓጉ ኣእጋርኩም ንገፉ ንመዓልቲ ፍርዲ ካብታ ነታ ከተማ እቲኣስ ንምድሪ ሰዶምን ጎመራን ከም ዝቐለለን ብሓቂ እብለኩም ኣለኹ እንሆ ኣነ ከም ኣባጊዕ ናብ ማእከል ተኸሉ እሰደኩም ኣለኹ ደጊም ብልህታት ከም ተመን ገርህታት ከዓ ከም ርግብ ይኹኑ ካብ ሰብ ተጠንቀቑ ንሳቶም ናብ መጋባእያታት ተሓሊፎም ክህቡኹም ኣባባይቲ ጸሎቶም ክጎርፍኹም እዮም ንኣታቶምን ንህዛብን ንምስክር ምእንቲ ክኸውን ብኣይ ምኽንያት ናብ መኳንንትን ናብ ነገስታትን ክትውሰዱ ኢኹም ኣሕሊፎም ክህቡኹም ከለዉ እንታይ ከም እትዛረቡ በታ ሰዓት እቲኣ ክወሃበኩም እዩ እሞ ከመይ ወይ እንታይ ከም እትዛረቡ ኣይትጨነቁ መንፈስ ኣባኹም እዩ በኣኻትኩም ዝዛረብ እምበር ንስኻትኩም ኣይኮንኩምን እትዛረቡ ሓው ንሓው ኣቦ ንውሉዱ ንሞት ኣሕሊፉ ክህብ እዩ ውሉድ እውን ኣብ ልዕሊ ወለዶም ክለዓሉ እዮም ክቐትልዎም እውን እዮም ስለ ስመይ ከዓ ብኩሉ ሰብ ዝተጸላእኩም ክትኮኑ ኢኹም እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና ንሱ ክድሕን እዩ ካብዛ ዓዲ እዚኣ እንተሰገጉኹም ናብ ካልእ ህደሙ ውዲ ሰብ ክሳብ ዝመጽእ ከተማታት እስራኤል በፂሕኩም ከም ዘይትውድእወን ብሓቂ እብለኩም ኣለኹ ካብ መምህሩ ዝዓቢ ተምሃራይ ካብ ጎይትኡ ዝበልፅ ኣገልጋሊ የልቦን ተምሃራይ ከም መምህሩ ኣገልጋሊ ከም ጎይትኡ እንተኾነ ይኣክል እዩ ንበዓል ቤት ቢኤል ዘቡል ካብ በልዎ ንቤተሰቡ ግዳ ክንደይ ኣዝዩ ብዙሕ ዘይብልዎ እምበኣር ዘይገለጽ ክዱን ዘይፍለጥ ስውር የልቦን እሞ ኣይትፍርህዎም ብጸልማት ዝነገርኹም ብብርሃን ተዛረብዎ ኣብ እዝንኹም እትሰምዕዎ ከዓ ኣብ ልዕሊ ናሕሲ ኮንኩም ስበኽዎ ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃንም ክእትዉ ዝከኣሎ ደኣ ፍርህዎ እምበር ነቶም ንስጋ ዝቆትሉ ንነፍሲ ግና ክቆትልዋ ዘይከኣሎም ኣይትፍርህዎም ክልተ ኣዕዋፍ ዶ ብሳንቲም ዘይሸጣ ኣይኮናን ሓንቲ እኳ ካብኣተን ብዘይፈቓድ ኣቦኹም ኣብ ምድሪ ኣይትወድቕን እያ ንስኻትኩም ግና ፀጉሪ ርእስኹም ኩለን እኳ ቁፅራት እየን እምበኣርከስ ንስኻትኩም ካብ ብዙሓት ኣዕዋፍ ትበልፁ ኢኹም እሞ ኣይትፍርሁ
أكد مسب زتأمنني كله أنا أكدني إتي أب سمايات زلو أبوي كأمونو إيه أكد مسب زخحدني جنا أنا دما أكدني إتي أب سمايات زلو أبوي كوحدو إيه أنا ناب مدري سلام كورد زمتأكو أي مسلكم كينات دا أمبر سلام كورد أي مساكم ودي كابابو قول كابدئا مرعات كابحامتا كفلالي إيه زمتأكو نسب كأ صلاة بيتسبو كخونو إيو إتي نبؤو ويندئو كاباي أبليسو زفكر نعاي أي بكأنيو كاباي نودو وينقالو أبليسو زفكرون نعاي أي بكأنيو إتي مسكالو سيرو ددحري زي سعب نعاي أي بكأنيو نهبوتو زرخبا خطفاء إيو نهبوتو ننتاي زدفاء كرخبا إيو نأخذكم زقبل نعاي قبل إتي نعاي زقبل دما نتزل أخني قبلو ننبي بسم نبي زقبل عسب نبي ركب إتي نصادق بسم صادق زقبل عسب صادق يركب كابزوم نعشتو نحدا وكا بسم ود مزمور زعل برشقو ماي تراي ذستي عسبو كبتو كم ذيس إن بحكي لكم الله ኢየሱስ ነቶም 10 ኩልተን አዚዙ ምስ ፈጸመ ኣብ ከተማታቶም ክምህርን ክሰብኽን ካብኡ ሓሊፉ ሓለፈ እነሆ ዮሐንስ ኣብ ቤት ማእሰርቲ ከሎ ብዛዕባ ግብርታት ክርስቶስ ምስ ሰምዐ ካብ ደቂ መዛሙርቱ ክልተ ልኢኹ እቲ ዝመጽእ ንስኻ ዲኻስ ወይ ድማ እንጽበዮ ካልእ ኣሎ በሎ ኢየሱስ ከዓ መሊሱ በሎም ከይድኩም እዚ እትሰምዕዎን እትሪእዎን ዘለኹም ንዮሐንስ ንገርዎ ዕውራት ይሪኡ ሓንካሳት ይኸዱ ለምጻማት ይነጽሁ ጸማማት ይሰምዑ ሙታት ይትንስኡ ድኻታት ወንጌል ይብሰሩ ኣለዉ ብኣይ ዘይዕንቀፍ ከዓ ብፁዕ እዩ ንሳቶም ምስ ከዱ ኢየሱስ ነቶም ህዝቢ ብዛዕባ ዮሐንስ ከምዚ ክብሎም ጀመረ እንታይ ክትሪኡ ናብ ምድረ በዳ ወጻእኩም بنفاس سوسو زبل شامبقو انتاي دا كتريو وصاكم برچقو خداونتي زگت سب قچن خداونتي زخدونس انهو ابايتي نغستات الو نمنتاي دا وصاكم نبي كتريو و كام نبي اكو دا زبلص يو بلوكم الهو نسو اتي بزعبو انهو انا اقميخا منغدخا زصرግ لوخي اقميخا الاخ الهو ተባሂሉ ዝተጻሕፈሉ እዩ እሞ ካብ ኣንስቲ ዝተወልዱ ዘበሉ ካብ ዮሐንስ መጥመቕ ዝዓቢ ሓደ እኳ ከም ዘይተንስአ ብሓቂ እብለኩም ኣለኹ ኣብ መንግስቲ ሰማያት ግና እቲ ዝንእስ ካብኡ ይዓቢ ካብ ዘመን ዮሐንስ መጥመቕ ክሳብ ሎሚ መንግስቲ ሰማያት ትግፋዕ ኣላ ገፋዕቲ ድማ ይዝርፍዋ ኣለዉ ከመይ ኩሎም ነቢያትን ሕግን كساب يوحنس تنبيهم يوم كتقبلوا انت دعا دليخم اتي كمت زلوا إلياس نسو يوحنس يو إذن زلوا يسمع إذي ولدو إذي أمو نمنتايكم السلو إيه عد عداقا تقميتو نعرخم زتوعوا قلعوا يو زمثل كم ذي غعا زبلوهم إن بلتانا فحنا لكم أي سمعكم ألقصنا لكم أي بخكمن زي بلعن زي ستن يوحنس انت مسأ دانين اللو يبلو زبلعن ستن ودسل انت مسأ خاء انه بلعن ستين وين عركي تقبل تقرصن حتانن يبلو طبب قنا بتكبرا رتعت دحرزي ኢየሱስ ነተን ብዙሕ ተኣምራት ዝገበረለን ከተማታት ስለዘይ ተነስሓ ከምዚ ኢሉ ክነቕፈን ጀመረ ወይለኺ ኮራዚን ወይለኺ ቤተሳይዳ እዚ ኣባኻትክን ዝተገብረ ተኣምራት ኣብ ጢሮስን ኣብ ሲዶናን ተገይሩ እንተዝኸውንሲ ቀደም ወጮን ሓሙኽሽትን ተኸዲነን ምተነስሓ ነይረን እንተኾነ بمعالتي فردي كابنا أخذكن نيكروسن سيدونان خا سيدونان كم زقللن الرجاجكن اللهو نسخي خا عتي كفرناهم كساب سماي أقوى أنت ترعلكي كساب سيول كتوردي إخي أتي أباخي تجبرت أمرات عبصدهم تجيرو أنت زخون سي كساع
لومي منبرت نيرا بمعلت فردقنا كابنا آخس نمدري صدوم كان زقللا الرقاقصتي اللهو بتي اوانتي يسوس كم زي سعبنا بلا تدارب او ابوي غويتاي سماين مدرن زي كاب بتهتاتن مستوعلتن سلا زحباكايو لهصانات غنا سلا زغلصكايو امسغنكا اللهو او ابوي عاب قدميخا زحغوسكا نسو يو كاب ابوي كله تواهيبنا الله بزيكا ابون ولد زفلطو حدا اكو يلبون نوبو دما بزيكا ولدن اتينسو زغلصلو زفتون انتاي كي زيكون انت زيكوينو حدا اكو زفلطو يلبون اتوم كلكم تتصعرون صور زخبدكم ناباينعو انا اعرفكم ايه انا لواه ايه لبيون تحت امو ارعتي يصرو كابايون تمهارو ننفسكم كعرفتي يترخبوا يخم كماي ارعتي لذب صوري كافكسيو بتجزيتي يسوس بسنبت بماكل زرو غرو حلفه دق مزامرت دمات اميون سلازنبرو سويت ان قصيو كبلعو جمرو فريساويان دما نزيريوم رأى دق مزامرتها بسنبت كجبر زي جبا يقولوا على بلو نسو دما داويت مست أمايا انتاي ديو زقبرة اتوم مسؤول زنبروخة كما إلو عبيت عملاخ كم زعتوه بزيكا نبحتم كانت الانبر خونه مخانات انبر نسو خونه اتوم مسؤول زنبرو خبلعو زي قبا حبست قربان كم زبلعو دو اين بابكمون يخوم كهنات عبيت مقدس بسنبت كم سعروا بدل اكا خم زي يكونهم الحقي مسيدو اين بابكمون يخوم انا قنا كبيت مقدس زعبي ابزي الله لكم الله قنا خي كاب مسواتي محرت فتو زبلو انتاي مخانو انت تفلطس نظم بدل زي بلوم اي مفردكم اي مفردكم ومن نيركم مهنياتو ودسب قويتا سنبت يو بلو مبار عبدي زنببنا وانجل ماتيوس نحدث ساعات ذاكل انا نبب تحيفنا يرى حجمبار نب وانجل ملغتي كالاي قرنطوس انا نبب وانجل ماتيوس كمتي مجمريات غلطنايو وانجل ماتيوس نتوم يسوع كريستوس ودي غويتانا ما كاب زر داويد كم زي تولد سر رقون مخانو كما ناسب ترامبر املاح كم زي كونه سب كونه املاح كونه زبل نغرات زغحدو سنبرو ولا نمرداء ون دشغرم نمغلاصم ممخنيتا كم زي رهو زغلص صبو اتناخرو بصحافو وانجيل ماتيوس يو مالك مبار كساب حجي وانجيل ماتيوس زنببنا ابلبنا يحضرنا اندحركا بسفح زبله كساب تزنببنا يوم እግዚአብሔር አምላክ ከገልጸና ክንፈትንና ከነምህር ማለት ነው አብ ወንጌል ቀዳማይ ቆሮንቶስ መልእክቲ ቆሮንቶስ ከመልእክቲ ጳውሎሳይ ክነብብና انت دا خب ساعات منيو بذيكو خا ناب